کوچه از میان چند دهکده جماعت تاجیک‌آباد ناحیه وخش ولایت ختلان می‌گذرد. جماعتی که تلاش‌های زیادی مردم را برای آبادی وخش شهرتیار چون صحیفه درخشان تاریخ تاجیکستان در خود گنجانده است. و در همین کوچه عادی دیار وخش خانه است که مردم این جماعت با احترام از صاحب آن یکی از قهرمانان این سرزمین یاد میکنند. منزل زیست سیدالله جورایف. او این خانه را با دستان خودش بنیاد کرده است. نه تنها این خانه بلکه بیشترین طرح آبادی های این دیار به همت این مرد کار عملی شده‌اند. این سرزمین که امروز مکانی مشهور پخته، زراعت‌های فراوان، باغ و راغ سرحاصل است، همچون منبع بزرگ تأمینات اهالی جمهوری با غله و دانه، میوه و سبزوات، محصولات پالیزی می باشد. وادی وخش صاحب شهرهای زیبای و شکوفان، شهرستان و دهکده‌های آباد و خرم است که این آبادی‌ها با دستان مردم آبادکار و ایجادکار ساخته شده‌اند. سرزمین وخش دیار مردان دلیر، بنیادکاران بی‌نظیر تاجیکستان است. سرزمینی که بر اثر تخت و تاز اجنبیان در سالهای 18 و 19 به خرابازار بزرگ، باطلاقزار و دشت‌های تشنه‌لب تبدیل شده بود و حکومت شوروی در سالهای اول پیدایشش به احیای این منطقه کلان و نعمت آفر تاجیکستان پرداخت. آبادانی این سرزمین در آغاز سالهای 30 عصر گذشته به یکی از کلانترین ساختمان‌های کشاورزی دولت شوروی با نام وخشسترای آغاز شد. سیستم آبیاری دشت‌های تشنه‌لب وخش را در آن سالها دردانه تاجیکستان می‌نامیدند. وخشسترای ساختمان عمومی اتفاقی شوروی اعلان شد و به این ملک خرابازار مردم منطقه‌های رشت و بدخشان، حصار و خوجند، کانی بغدام و استراوشن، ولایت پیشین کولاب کوچانده آورده شدند. حکومت شوروی به ساختمان وخش بهترین مهندسان، متخصصان آبیاری را از شهرهای مرکزی، ختم کردگان مؤسسه‌های تحصیلات شهرهای مسکو و سنت پترزبورگ، اوکراین و بلاروس، ریزه‌کاران جوان کشور شوروی و جمهوری تاجیکستان را جلب کرد. ساختمان سیستم بزرگ آبیاری دیار وخش در سالهای اول در برابر مرگ و میر آدمان از کمبود منزل زیست، خوراک و پوشاک با مشکلات دیگر مقابلیت دشمنان حکومت شوروی روبرو شده بود. اما مردمی غیور و دلیر وخشسترای همه مشکلات را پس سر کرده سرزمین آباد و شاداب وخش را چون منبع بزرگ پخته، زراعت‌های کشاورزی و شهر و دهات مترقی به وجود آوردند. نسل اول بنیادکاران وخش ته‌کرسی مستحکم آبیاری و آبادانی سرزمین را به وجود آوردند. نسل‌های بعدی شهر و دهات را آباد و سطح زندگی مردم را بالا برداشتند. سیدالله جورایف به قطار نسل دیوم آباد کنندگان این وادی زرخیز و سرحاصل داخل می شود. در زمان شوروی نظام دولتداری دیگرگونه بود. همه ساکنان از 18 ساله بالا در کارگاه‌های دولتی کار می‌کردند. در دهات مجتمع‌های کشاورزی با نام کلخاز و سوخاز عمل می‌کردند که مردم در این مجتمع‌ها کار دولتی را اجرا کرده به عوضش معاش می‌گرفتند. سالهای فعالیت سیدالله جورایف به دوره نو ساختمان وخشسترای راست آمد. بیش از 10 خواجگی خرد را متحد کرده کلخاز پراود ساختند و سیدالله جورایف نوجوان را رئیس تعیین کردند. قلمرو کلخاز پراود پیشین حالا جماعت تاجیک‌آباد نام دارد. سیدالله جورایف سال 1930 در شهر کانیبادان به دنیا آمده مکتب میانه را در زادگاهش ختم کرده است. سپس به دانشگاه کشاورزی تاجیکستان داخل شده سال 1954 با راهخط به وادی وخش فرستاده می شود. او را سراغنام مرکز تکنیکی خواجگی ناحیه اکتبر حالا وخش تعیین کردند و در این وظیفه جوان سرغیرت و پرتلاش بودن خود را نشان داد. پس از 2 سال به خواجگی نوتشکیل کلخاز پراود رئیس انتخاب شد. اعظم موسویف خبرنگار کهنسال که چندین سال با سیدالله جورایف در همین جماعت تاجیک‌آباد کار کرده و درباره تاریخ تشکیل ناحیه
و شخصیت‌های معروف آن چند کتاب به نشر رسانده است چنین میگوید: وای سالهای زیاده از 17 سال در کلخوز پراودا نوحیه بخش سابق اکتبر رئیس همین خوجگی بودند. سال 1954 با کار با МТС رقم دی نوحیه اکتبر یعنی МТС ستانسیای ماشینی تراکتوری همیشه تشکیلات بود. اما سالهای تا سالهای 50 60 این تشکیلات دوام کرد و این سردار جورای فعالیت خودش را بواسطه همچون اگرونوم از همین МТС رقم دی نوحیه اکتبر حاضر بخش شروع میکند. در سالهای 60 عصر گذشته حکومت شوروی پس از پایان یافتن جنگ بزرگ وطنی اکنون به پا میخیست. وضع اقتصادی کشور چندان خوب نبود. خواجگی های این مملکت پهناور کمبغل بودند و مردم در حال ناداری قرار داشتند. خیلی از خواجگی ها حتی امکان نداشتند که در چند ماه هم به مردم معاش بدهند. انا در همین حالت مردان کاردان با تدبیر که راهبری خواجگی ها را بر عهده داشتند مردم را از حالت قشاقی بیرون برآورده سطح زندگی را سال به سال بهتر می‌گرداندند. همه راههایی که می‌بینید سنگ فرش است و همه سنگ خاک بود. سنگ ریخته آباد کردن، منفش کردن، من خانه ها ساختن، مکتب ها ساختن، یسلی ها ساختن. در هر یک گوشه یک تگی مکتب ساختن. اینه که احوال خلق بود خوبتر و نقصر شد. سیدالله جورایف و همسرش عزیزه بدالووا زاده شهر باستانی کانیبادام ولایت سوخت هنگام تحصیل در دانشگاه‌های شهر دوشنبه با هم آشنا شده ازدواج کردند. پس از ختم دانشگاه هر دو را با راهخط به ناحیه وخش ولایت ختلان به کار فرستادند. سیدالله جورایف را سراغنام و همسرش عزیزه را معلم تعیین کردند. این جوانان سرغیرت و تشبثکار با همت و دانشمندیشان مسئولیتی به عهده داشتهشان را از سر صدق پیش میبرند. همین بود که به زودی سیدالله جورایف همچون شخصیت کاردان و مسئولیت شناس رئیس کلخاز نوتشکیل پراودا تعیین می شود. او در اجرای کار پیشبرد ساحه کشاورزی، تشکیل کار برای دهقانان خواجگی، کشادن زمین‌های نو پخته‌کاری و زراعتکاری از استعداد و ملکه بلندش استفاده میبرد. وقتی جورایف به این کلخاز آمد، خواجگی در همه ساحه‌ها مشکل داشت. کمبود میدان زمین‌های کارم، سطح پستی حاصلناکی پخته و زراعت‌های کشاورزی، ترتیب و نظام کاربری ضعیف و ناتوان، راه و انشاءات خواجگی نیمه‌ویران و ولنگار بود و مردم از کمبود منزلی زیست و نرسیدن معاش تنقیصی می‌کشید. سیدالله جورایف توانست که به زودی مشکلات را پی هم برطرف کند. رئیس جوان راه می‌جست، با مردم اهل کار مشورت می‌کرد، از کلان سالان مصلحت می‌پرسید. در حل این کارها خصلت‌های شخصیش، کاردانی، همت بلندی، خوشحالی و زنده‌دلی با او یاری می‌رساندند. همه جا را سیمان آبادی همه چیزکو این جوی مونده قریب 10 خونه راست کرد. همه جونده کار کردی بود. همه رئیس شموندن کلخوز هم قپچاقی بود که پیشنهاد رئیس هم زدن خوردن گشتن پیش نوردین گفتگی مقسم گرکینده بود. کلخوز زور بود. هم کلانترین در ولایت همو بود. رفت همو پل قرض کرد اور خلق گدوای داد. 50 تینی و 50 تینی موقع پل بود. 50 تینی همه خلق گدوای داد. شور زینت کش بود و زور بود. چندی بود زور بود. به واسطه شاهد بودم که چگونه در دوره روبری به واسطه سیدالله جورایف خواجگی به دیگرگونی‌ها با آبادانی رو آورد. در دوام سالهای 1966 و تا سال 1973 که به جای آباد بودند، میدان‌های کشت از همه مهم خیلی وسیع شد. با 2480 گیکار رسید کشتی پخته و در دوام 10 سال از سال 1956 تا سال 1966 خواجگی توانست که زیاده از 8,500 تن پخته استحصال نماید و درآمد صافی کلخوز
زیاده از 5 میلیون سومونی همون دوره سومی همون دوره رسید و این از جهت اقتصادی مستحکم شدن کلخوز به اون آورده رسوند که خوجگی امکان یافت با مسائل آبادانی اهمیت دهد. بواسطه در دوام 17 سالی که این کسا راهبر بودم در حدود خوجگی بینای دو مکتب نو ساخته شد، مکتب‌های رقم 39 و رقم 11 حمام، دو фермаи комплексии чорбодорӣ, роҳҳо ба масофаи 56 километр роҳҳои дохилӣ ки қаблан хокӣ буданд асфалтпӯш карда шуданд ва зиёда аз 560 хонаи истиқоматӣ сохта ба сокинони деҳот супурда шуд ва дар давраи ҳам касо бевосита як шаҳраки нав ки ҳоло Мискинобод мегӯянд обод шуд. Бевосита дар давраи Сайдулло Ҷураев буд. Инчунин ба роҳбарии бевоситаи Сайдулло Ҷураев бинои маъмурии калхоз, бинои ҷамоати деҳот, ҳозира ҷамоати деҳоти Тоҷикобод, кинотеатр, қасри фарҳанг сохта ба истифода дода шуданд. аз миён солҳо гузаштанд. дар ин хоҷагӣ пас аз сари ҷураев чанд насли сокинони диёр ба дунё омаданд ки дар ободиҳои сохтаи ӯ кору зиндагӣ мекунанд. фарзандонашон дар парваришгоҳу муассисаҳои таҳсилӣ таълим мегиранд ва бисёрии онҳо медонанд ки дар ободу зебо гардонидани диёрашон саҳми ин марди донишманду корозмуда зиёд аст. бо гузашти солҳо касоне ки ҳамкору ҳампаҳлии Сайдулло Ҷураев буданд, имрӯз бо муҳаббат, бо эҳтирому қадрдонӣ дар бораи корҳои шоистаи ӯ, ғамхорию талошҳояш барои ободонии ин диёр ҳикоят мекунанд. қадру манзалати ин роҳбари хоҷагӣ дар назди ҳама мақомоти он давр хеле баланд буд. ташаббускорӣ ва навҷӯиҳои ӯро аксаран қабул ва пайравӣ мекарданд. вай ҳамчун як шахси ҷӯё, навовар, ҳар кори ба манфиати мардум созгору пайгирона пеш мебурд. гоҳе ягон ташаббус ба ягон роҳбар писанд намеомад, вале Ҷураев роҳафтода намешуд, ба чанд ҷои дигар сар мезад то роҳи ҳалли он корро ёбад, чун ҳис мекард ки ҳамон кор ба манфиати мардум аст, албатта аз пайи иҷрои он мешуд. بسیار انسان بزرگ بود. خدا رحمتش کنه. حتی سالی 74 همینجا کار کرد. اون وقتا سالای پیش برادر سمالیات خدید داروی همین زهر میشه بیدن. بعد ما تمام کردیم اومدیم. پیش دوام مسحت کم قطعش گفتم رئیس بابا اگر امکانیت باشه یا همین سمالیات رو بحث کنیم. گفت چیکار میکنیم؟ گفتم تراکتور تکنیکا خدا را شکر هست یوف میشوه تراکتور قطع کار فهمدن در کار داروی زهره خود سمالیات قطع داروی زهره میگیریم و در بوده و در مو در بوده زیر و عطوی میخودنی بود سوسو بیچاره محقول کرد بعد همین 6 تا اوچسکه بود همین کلخوز 6 تا اوچسکه بود هر یک اوچسکنده 3 تای تراکتور گرفتیم 2 تا اویخه 1 تا اپلیتر 1 تا بروی دوروی همه دوست اینوایو کرم پرمشه بیدن 2 تایگه با بروی دوروی واکی بسیار مهنت بسیار کنده کلخوز همه آبادانی کلخوز برادر همش عدسی همون بود نمی چی رحسازی شید نمی امارت ها شید همش عدسی همون کسب بود. дар замони раҳбарии ин марди кордону ватандӯст калхози правда ба хоҷагии серсоҳа, сердаромад ва ба мактаби таҷрибаи пешқадами Тоҷикистон табдил шуда дар саросари иттиҳоди шӯравӣ ном бароварда буд. соли 1970 ин хоҷагӣ ба дарёфти мукофоти олии шӯравӣ дипломи намоишгоҳи комёбиҳои хоҷагии халқи иттиҳоди ҷамоҳири шӯравии социалистӣ мушарраф шуда буд. қадру қимати ин марди кор дар миёни мардуми деҳа ва ноҳияву вилоят хеле афзуда буд. Ҷураев ба мардум ва ба кор хеле дилсӯзона муносибат мекард. самимият ва кордонию маҳораташ то ҳадде расида буд ки бисёр масъалаҳоро бо роҳи осон таҳлилу маслиҳат ва машварат
ҳал мекард. муносибати софдилонааш боиси обрӯи эътибори зиёдаш дар назди роҳбарони ҳукумати ноҳия ва вилоят шуда буд. ба ҳамин асос баъзе масъалаҳои мушкили марбут ба тартибу низоми одамон ва қонуну ҳуқуқро ҳам бо роҳи маслиҳату машварат ҳаллу фасл мекард. ин буд ки мардуми ҷамоат барои ҳалли ҳамаи масъалаҳо ба раис муроҷиат мекарданд. падарам шавҳари меҳрубону ғамхор, падари ғамхор буданд. сабаби серкориашон бошад ҳам, лекин серкор бошанд ҳам, лекин барои ҳамаи мо вақт меёфтанд. барои тарбияи мо саҳми худро ҳамеша мегузоштанд. агроном бошанд ҳам, институти хоҷагии қишлоқро тамом карда бошанд ҳам, адабиётро хеле дӯст медоштанд, китобхониро хеле дӯст медоштанд. кадом китоби наве барояд барои мо омода мекарданд. як лаҳзаи ҳамин аҷоиби зиндагӣ ба ёдам омад. дар вақти студентӣ мо бо ҳамкурсонамон ба як шабнишинӣ рафтем. таклиф кард ҳамкурсамон, иҷозат, фақат падарам иҷозат медоданд, бо вақту соаташ мепурсиданд кӣ дар куҷо, соати чанд, падараш кӣ, модараш кӣ, ҳамаша фаҳмида. иҷозат гирифтем то соати 9 шаб. рӯзи таваллуди ҳамкурсамон буд ва камтар хонаш дуртар дар ҳозира ноҳияи рӯдакӣ, он вақт Ленинский буд. рафтем, ҳама каса, ҳамаи гурӯҳ рафтем. соат 9 шуд, ман бояд соати 9 дар хона бошам. падарам то 9 ҷавоб додагӣ. хулоси гап ҳамин хел шуд ки ман дар ҳамон вақти гуфтагиам наомадам. соатҳои аз 10 гузаштагӣ мумкин 11 буд ё 12 буд. аз вай то мошин ёфтем, то омадем, ҳамаи ҳамкурсо бо ман омаданд ки бахшиш пурсем. ман гуфтам ки ман наметавонам, падарам мана то 9 иҷозат додагӣ. падарам дар истгоҳ интизор аз соати 9 баромадагӣ бо Музаффар додарам. баъд ҳамкурсо ҳама давида омадан аз ман пеш. ман наздик шудан ҳатто ҷуръат намекунам. давида амакҷон мебахшед, ин гуноҳи вай муаззама не, ҳамхел шуд, ҳамхел ҳолат шуд ки вай дар вақташ омада натавонист. падарам ҳамхел нигоҳ кард, хай духтарон, писарон, хонаи моям биёед. баъд ман ба нигоҳ кардан гуфтам ки кунад кайфу сафо, ки кашад ҷабру ҷафо. пушташона гардондану рафтанд, дигар гап назаданд. барои ман ҳамин бас буд. барои ман ҳамин гап ҳамин хел таъсирнок буд ки ман 3 рӯз ғамгин гаштам ки ман падарам аз гуфташон баромадам. падарам на фақат раиси колхоз буданд, ба фикрам падари ҳар як оила буданд. ҷангу ҷанҷол шавадам, оилаба сари раис меомаданд. шавҳарам хафа кард ё зад, ё ягон дузӣ шавад, меомаданд вай ба пеш падарам. ба ҳамин ягон камбудие ки кадом оилаба нашавад, меомаданд сари раиси колхоз. ҳамон вақт ман мегӯям ихел милитсия набудми, будми, мо ҳамин милитсия намедидем ягон бор. фақат ҳамаша ҳамин раиси колхоз, коргарои ҳамон управление ҳамон колхоз хадамот ҳамоно ҳал мекарданд. мисол ягон маърака маросими мурда шавадам, аввал ягон кас вафот кунад, аввал омада раис мегуфтанд ки фалон одам мурда, тага ҷанозаш ба чӣ кор кунем раис? раис мегуфтанд манинат манин кора кун, манинат манин кора кун, тақсим мекардану ҳамаи колхоз якҷоя муттаҳид шуда ҳар як оилая вай камбудиша вай мекарданд, норасогиша буд мекарданд. бо гузашти солҳо мардуми бузургсол ҳанӯз ҳам дар бораи сифатҳои баланди инсонӣ ва кордонию ғамхории Саидулло Ҷураев нақл мекунанд. ӯ ҳангоми роҳбариаш дар ин хоҷагӣ ба ҳар сокини ҷамоат таваҷҷӯҳ мекард. одамонро мутобиқи лаёқат ва кордонияшон ба корҳои раҳбарикунанда ҷалб мекард. иштирокчии ҷанги бузурги ватанӣ, қаҳрамони иттиҳоди шӯравӣ Ҳайдар Қосимов дар ҳамин ҷамоат зиндагӣ мекард. раиси кордон Саидулло Ҷураев аз рӯзҳои аввали фаъолияташ ба ин шахси машҳур бо эҳтирому эътиқод муносибат мекард. бевосита бо дастгирии Саидулло Ҷураев, Ҳайдар Қосимов ба вазифаҳои бригадири колхоз, мудири шӯъба, инчунин бо тавсияи Саидулло Ҷураев, Ҳайдар Қосимов ба
раиси совети қишлоқи Тоҷикобод ҳозира Тоҷикобод аст. Дар ҳамонҷо зиёда аз 10 сол раиси совети қишлоқи Тоҷикобод буданд Ҳайдар Қосимов. Ба ҷоизаи ба номи Ҳайдар Қосимов мусобиқаи ҷумҳуриявии гӯштагирӣ ташкил шуд ва нахустин мусобиқа дар маркази колхози Правда дар деҳоти Тоҷикобод доир гашт ки дар он ҷаҳонпаҳлавон Саидмоъмин Раҳимов низ иштирок доштанд ва яке аз доварони мусобиқаи ҳамин мусобиқа ҷаҳонпаҳлавон Саидмоъмин Раҳимов буданд. дар миёни раҳбарони сатҳи болову поён на ҳар касе ба эътибору эҳтироми мардум сазовор мешавад. маҳорати баланди роҳбарӣ ҳам насиби ҳар кас намешавад. танҳо касе ба ин эҳтироми баланди мардум сазовор мешавад ки дар баробари маҳорати касбии роҳбарӣ дорои хислатҳои баланди инсонӣ, одамдӯстӣ, ростқавлӣ, дилсӯзӣ, меҳру шафқат ва покии ахлоқу ҳиммати баланд бошад. бузургсолони ҷамоати Тоҷикобод, ҳамкорони Сайдулло Ҷураев ҳама аз хислатҳои ҳамидаи ин марди бошараф ва ҷойгоҳи шоистаи ӯ дар миёни мардум ҳикоят мекунанд. Мирзо Бақоев ҳамсоя ва ҳамкори наздики Сайдулло Ҷураев мебошад ки 16 сол бо ӯ паҳлӯи ҳам фаъолият кардааст. синни ин марди наҷиб ба 92 расидааст, вале ҳанӯз ҳам ба кори замин дилбастагӣ дорад. ӯ дар бораи Сайдулло Ҷураев беэҳсос суҳбат кардан наметавонад. Ҷураефа корунда даъватш менад. Маҷлис даъват мекунад дар клуб. Маҷлисында мардум ҷавобиш намедиҳад. мардум ҷавобиш намедиҳанд. ҳамин клуб қариб 600-700 одам ҳамаш якпо мехеза. Ҷураев ҳеҷ ҷо намерад. кор менед. Ҷураев бо як солига кор менад. барои хотири мардум бо як солига кор менад. баъд идоранда ҳама раисои участкара фариёд мекунад, аъзои правленияша фариёд мекунад, бригадирора фариёд мекунад. маҷлисам мегардонад, баъд ҳама бачаро мегӯяд ки бачаҳо агар маҷлис даъват мекунем я алош кунем ёрдам кунем мана ҷавоб кунем карга наметунам. маъиб шидам. ҳамин кори пахта ки меомад дар битии дар идора бовар кун ай танаш об мебирмад. тойсун гарминаи пахтаи сабил бисёр кориш қинад. ҳамин меомад ай танаш ҷайта об бовар кун ман ҷигарон наита чӣ мешидам. ҳамон қадар аҳволаш дар бораи кор сахт буд. ана ҷоя ҳамин хелқатӣ баъд соли бодии маҷлис асар менад бо мардум ҳамара чӣ мекунад. ҳамашу баромад менад мегӯяд хаяк Ҷураев ҳақиқатан хидмат кард ин хелки бошад мо розием. дар ин минтақа хурду калон ҳар касе дар замони раҳбарии Сайдулло Ҷураев зиндагиву кор кардааст, аз ӯ бо эҳтиром ёд мекунад. Сайдулло Ҷураев ба тарбияи насли ҷавони хоҷагӣ таваҷҷӯҳи зиёд дошт. дар давраи фаъолияти ин марди хирад даҳҳо ҷавонони ин хоҷагӣ дар муассисаҳои таҳсилоти миёна ва олӣ хонда соҳиби ихтисос шуданд ки ҳоло бештаринашон дар ҳамин ҷамоат ва вилояти ҷумҳурӣ кор мекунанд. Сайдулло Ҷураев ба омӯзиш ва боло бурдани сатҳи дониши худ низ таваҷҷӯҳ дошт. забонҳои хориҷиро омӯхта дар соҳаи кишоварзӣ мақолаҳои илмӣ менавишт. соли 1973 Сайдулло Ҷураевро барои кор ба пойтахт даъват карданд. ӯ соли 1974 директори Институти лоиҳакашӣ ва заминсозии Тоҷикипразин таъин шуд ва дар ин ҷабҳаи кишоварзии Тоҷикистон корҳои шоистае ба анҷом расондааст. дар ин миён Сайдулло Ҷураев дар пайи омӯзиш ва тадқиқот соли 1975 рисолаи илмӣ дифоъ карда соҳиби унвони илмии номзади илмҳои кишоварзӣ шудааст. ва саҳми асосии собиқ директори ҳамин институт Ҷураев Сайдулло дар ҳамин мебошад ки асосгузори ҳамаи ҳамин корҳо муҳтарам собиқ директор Ҷуразода буданд ва саҳми асосии инҳо дар ташкил кардани харитаҳои ба ҳисобгирӣ, дар ташкил кардани харитаҳои таҳлилии хок, инчунин ташкил кардани харитаҳои тадқиқоти геоботаникии чарогоҳҳо ин саҳми асосии муҳтарам Ҷуразода Сайдулло мебошад. яке аз вазифаи асосие ки имрӯз аз тарафи институт гузаронда мешавад ин таҳлили калонмиқёси хок мебошад ки ин
در جمهوری یگانه میباشد که کلان میکاش خاک از طرف اینستیتوت گذرانده میشود و در خود اینستیتوت امروز یک لابراتوری آزمایشگاه کلان میباشد که زیاده از 16 نمود تحلیل خاک رو گذرانده میشود و این هم باشد به واسطه سهم محترم جورایف سیدلو میباشد. از سال 77 تا سال 83 سیدلو جورایف چقدر کار کردیم. بسیار هم آدمی حلیم، آدمی مثال همه میفهمیدگی، من هم کارگراشون بودیم، بسیار هم اهمیت میدادن، من هم کارخانه آباد میکردن، ایقا آدمی غمخور بودن، ایقا آدمی خوشمعامله بودن. ما ایوای کس خاطرهای نیک داریم، خیر جوشون جنت باشه. دیرتر سال 1977 سیدالله جورایف را معاون وزیر کشاورزی تاجیکستان تعیین کردند که در این ساحه نیز فعالیت گسترده انجام داده است. سال 1979 تا آخر عمر او فعالیت کاریش را چون رهبر اتحادیه جمهوریوی تاجیک سلخاز خیمیا و همزمان معاون وزیر کشاورزی تاجیکستان ادامه داده است. سیدالله جورایف 20 مارس سال 1990 در شهر دوشنبه درگذشته است. و اون مردک یک شخصی بود توانا، شخصی بود ناتکرار، شخصی بود خواجگی قشلاق، همین وجودش خواجگی قشلاق بود. این کس به درجه کار کردند که شب و روز همون خواجگی به نهایت آباد کردند و درجه بلندش حاصل فراوان، حتی به قهرمانی هم پیپری کرده بودند، لیکن در حقیقت هم قهرمان ارزنده همین مهنت سوسیالیستی بودند. به نهایت کارشون من فرزندان نیک، فرزندان بهترین تربیت کردند. من یکی از فرزنداشون همین مظفر جان هم یک انسانی بود که همین وجودش هم مثل پدر بود، همین نسخه پدر بود این مرد، همین که ما همراه بودیم. سیدالله جورایف همچون متخصصی کاردان از سال 1976 تا سال 1979 عضو کمیسیه مشترک شوروی افغانستان دایر به مسائل مرزی میان تاجیکستان و افغانستان اشتراکچی جلسه های مهم ساحه کشاورزی در خارج اتحاد شوروی بوده است. خدمت های ارزنده سیدالله جورایف نه تنها در این جماعت و ناحیه وخش بلکه بیرون از آن هم خوب قدر می شد. برای کارهای شایسته‌اش او با دریافت مکافات‌های عالی زمان شوروی، اردن لنین، انقلاب اکتبر، برق سرخ مهنت، دوستی خلق‌ها، نشان فخری، گرامات فخری پرزیدنت شورای عالی جمهوری شوروی سوسیالیستی تاجیکستان قدردانی شده است. برای من این آدم یک شخصی بسیار معتبر، عزیز، یک آدم زمینی، خاکسار، یک آدم دانشمند تا آخر عمر باقی ماند. از تعداد همان متخصصانی بودند که همین در رشد و نموی خواجگی خلق تاجیکستان سهم ارزنده گذاشتند. شما میدانید که در زمان شوروی تمام نشانداده‌هایی که راهبر و متخصص و از سطح خواجگی تا ناحیه و ولایت جمهوری رو با پخته نسبت میدادند و زراعت پخته نسبت میدادند. زراعت پخته این یک بگیم که در تمام قطعه‌های زمین‌ها کاریده میشه. من بسیار چیزا را از این آدم آموختم، خصوصا مسئله علم زراعت کاری، مخصوصا علم پخته کاری را. این کسا رفته همین تا هم در آدمی عادی بود که موزه پوشیده سر به سر زمین، سر به سر پخته میگشت، با برگدیرها وا میخورد، با آبچی‌ها وا میخورد، با پخته‌کارهای عادی وا میخورد، راهبرها وا میخورد، مصلحت‌های مفید میداد. یک چند مراتب با همراهی سیدالله جورایف ما سمیناری عمومی جمهوریوی گذراندیم. امروز سیدالله جورایف در میان ما نیست، ولی درخت پربار زحمت‌هایش هنوز هم برای مردم حاصل می‌دهد. نتیجه کارهای شایان او با سالهای دراز برای مردم این منطقه نفع می‌رسانند. نسل‌های جوان که نام این مرد توانا را از گفته و شنیده‌های بزرگسالان می‌شنوند، با افتخار از این مرد شریف یاد می‌آورند. خدمت‌های جورایف در تربیت اهل خانواده، فرزندان و نبیرگانش خیلی بزرگ است. همه 8 فرزند او، 4 دختر و 4 پسرش
صاحب تحصیلات شده در ساحه‌های خواجگی خلق مملکت کار کردند. فرزندان و نبیرگان از غمخواری و توجه پدرشان به علم آموزی و اخلاق و رفتارشان با محبت یادآوری میکنند. کودکی من کودکی یک گویم بسیار خوشبختانه بود. پدر و مادرم به ما همینقدر بسیار اهمیت میدادند، بسیار با ما مشغولیت میگذراندند. پدرم باعث سیرکاریشان پرکاریشان همه وقت خبردار بودند که کی با چی مشغول. همین تمام عمر گوش من بیستوده است که ما 8 نفر، 4 دادر، 4 خواهر باید همیشه متحد باشیم. متاسفانه مادرم بر وقت از دنیا گذشتن. همین گپ ها بعد به عمل آمد که ما همین متحد بودیم که آینده راه ما یافته رفتیم. پدرم هم بر وقت گذاشتن، خوندیم، نصیحت پدر و مادر رو گوش کرده. من امروز ما معلومات داریم، کار داریم، فرزندامون رو تربیت کردیم. همش این تاثیر تربیت پدر و مادر بود. فرزندان و نبیرگان سیدالله جورایف که تربیت و تعلیم این مرد بزرگ را دیدند، شخصان کارشناس تاجیکستان هستند و چون پدر و بابای بزرگوارشان در تلاش یاری رساندن به مردم می باشند. این آدمی که آباد کردن با من بعد این کارا بعد این گویا که به سر و سامونی فرزندای و یا نبیرای اومده من اینجا با مکتب کردن برای مردم. دو تا من بینای کلان که محتاج بودن این آدما برای همین بنا ساختن دادن که نبیرای جورایف. این حال همین مستفید دوام میکنن برای نبیرای جورایف که اومده اینجا آباد کرده و انسان خودش آبادکار بود. من نبیراشم آباد کردم. مردم جماعت تاجیک آباد از زیاری فرزندان و نبیرگان سیدالله جورایف افتخار میکنند. یکی از نبیرگان او دوران جورایف صاحبکار موفق تاجیکستان اثر همت و جوانمردی برای برطرف کردن مشکل خوانندگان در دهه راه نو جماعت تاجیک آباد 2 بینای خوشطرح زمانوی برای خوانندگان مؤسسه تعلیمی رقم 47 را ساخته به استفاده داد. این همین ارچه‌ای که شما می‌بینید، در همین ارچه تخته صنف رو گذاشته معلم درس می‌گذاشت. ناگهان در همین وقت پسر سابق رئیس کلخوز همین وای حقیقت دوران جان جورایف میاد. همین لحظه رو می‌بیند و از من پرسول می‌شود که برای چی اینها در بیرون درس می‌خوانند. من با وی جواب دادم که از سبب نرسیدن صنف‌خانه‌ها این صنف‌خانه‌ها و در همین وقت تصمیم گرفت که من در همین شفقت بینای شما مؤسسه تعلیمی رو می‌سازم. خیلی که شما دیده استودید انا بینای یکم انا نو آماده است. بینای دوم رو از با اون سبب ساخته می‌شود که ما اگر بینای دوم ساخته نمی‌شد ما با درسی بس تحصیل می‌کردیم. بنابراین و پیشنهاد کردیم و بینای دوم رو الکی آماده ساخته است. در نصیب باشد در روز 28 مورد بهره برداری در 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان مورد بهره برداری قرار داده می‌شود. ما درباره کارنامه همسر سیدالله جورایف عزیزه بدلوه که او نیز از جمله فعالان آبادی‌های وخش است چیزی نگفته ایم. عزیزه نوجوان هنوز در ایام مکتبخوانی چون خواننده فعال در سالیات پیش قدمان در شهر مسکو که آن زمان پایتخت دولت شوروی بود اشتراک کرده نام برآورده بود. سپس در دانشگاه ملی تاجیکستان در رشته زبان و ادبیات تاجیک تحصیل کرده پس از ازدواج با سیدالله جورایف هر دو براخت به ناحیه وخش آمدند. عزیزه بدلوه تمام عمری با برکت خود را به تعلیم و تربیت نسل نورس این دیار بخشیده است. او اولین زنی صاحب تحصیلات عالی در این جماعت بود و در جلب دختران به مکتب، راهبری مکتب، به راه ماندن ترتیب و نظم کار مؤسسه های تعلیمی این جماعت خدمت ارزنده به جا آورده است. بزرگسالان این جماعت در پهلوی نامبر کردن خدمت های سیدالله جورایف همیشه از تلاش های همسر او اعلاچی معارف خلق جمهوری تاجیکستان، آموزگار کاردان و با مهارت، زنی سرطلب و مهربان، تشکیل کننده نظام بلند تعلیم و تربیت در این منطقه حکایت میکنند. آیلش ما درس میدادند. معلم عزیزه بدلوه معلم زبان ادبیات بودند. ما درس میدادند. ما درس های بسیار کار کردیم. همین هنر را یاد گرفتیم. من پیسه برآمدم. همین 52 سال مکتب کار کردم. سالهای 50 عصر گذشته وضع زندگی مردم کشور شوروی چندان خوب نبود. کمبود اقتصادی در همه ساحه‌های خواجگی خلق مشاهده میشد. ولی در آن سالها روند تشبثکاری، ایجادکاری، مهنت دوستی
در میان مردم مقام بلند داشت. بخصوص زنی با معلومات چون عزیزه بدلوا برای هرچی بیشتر با تحصیل فرا گرفتن نسل نورست پیشرفت کار پرورش و آموزش نوجوانان از سر صدق و محبت تلاش می‌ورزید. در کار تعلیم و تربیه هم مشکلات زیاد موجود بود که با همت آموزگاران چون این زن ثابت قدم کمبودی‌ها برطرف کرده شده زندگی مردم روز به روز پیش می‌رفت. او اساسگزار روند جلب دختران به مکتب در این جماعت به حساب می‌رود. وای مکتب قشلوق دخترون مکتب نمی‌رفتند. فقط پسرها می‌رفتند، همه مکتب نمی‌رفت. یگان کس با معلومات عالی درس نمی‌داد. که معلمایی بودند که با معلومات عالی اونیورسیت اومده درس می‌گذراندند. بعد اول فقط پسرها می‌رفتند درس به دخترها نمی‌موندند. بعد در به در خانه به خانه رفته روی خط کردند که چند کدام اویلا و چند دختر هست، چند دختری که مکتب می‌رفتگی هست با سن 2 سالش. بعد هر یک در برفته خودشون همشون تکلیف کرده مادرشون که صحبت میکردن یا خیلی در نمیکشودن درشون نمیکشودن یا سکوشون سر میدادن کودک مایده اپام دستشون با من دو تا کودک مایده کسی و یا خونه به خونه گشته انم خیلی طلبه جمع کرده سونی درس میگذراندن آهسته آهسته آدمون نسبت مادرم باوری حاصل کردن دیدن که معلمای غمخور معلمای باسواد بعد دختراشون میموندگی شدن بعد با هر یک کمبودی علاقه پیش مادرم با اومده مراجعت میکردگی شدن که من این دخترم من خیلی شد من این دخترم من خیلی کسل شد یا من خیلی کمبودی دارد یا مکتب نمیرد برای که پای افزول ندارد بعد مادرم پدرم به مراجعت کرده میگفتن که از همون فوند کالخوز همین کمتر پول جدا کنید همین اویلاهایی که محتاج همونو یک اشیای خانیش خریدتونن یک لباس خریدتونن بعد کالخوز و یا به پول جدا میکرد. مردم جماعت تاجیک‌آباد خدمت‌های شایسته این زنی عاقل و کاردان معلمی مهربان و غمخوار عزیزه بدلوا را قدر میکنند و به یاد دارند. هنگامی که تشبث ساختن بینای نوی مؤسسه تحصیلات به میان آمد پیشنهاد شد که آن به نام استاد مردم جماعت آموزگار نامدار وخش عزیزه بدلوا گذاشته شود. رهبریت جماعت تاجیک‌آباد شعبه معارفی ناحیه وخش و ولایت ختلان این تشبث را دستگیری کردند. اینک آن روز پرفرح برای ساکنان جماعت تاجیک‌آباد ناحیه وخش فرا رسید. 3 روز پیش از آغاز سال نو تحصیل به استقبال جشن 30مین سالگرد استقلال دولت تاجیکستان 2 بینای نوی خوشطرح 2 آشیانه زمانوی با همه تجهیزات، میدانچه ورزش، سینخوان‌های مجهز به خوانندگان و ساکنان دهه راه نوی جماعت تاجیک‌آباد تحفه این خانواده با شرف است. آن روز شادی خرسندی طفلان و نورسان خرد و کلان این دیار را حد و کنار نبود. همه لباس جشن به بر کرده به این مراسم زیبا آمده بودند. وزیر معارف تاجیکستان، معاون رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان، رئیسان ولایت و ناحیه، رهبران حکومت محلی و معارف ولایت و ناحیه حاضرین را با آغاز بهره برداری این مکان علم و معرفت تبریک و تهنیت گفتند. شاگردان مکتب برای مهمانان جشن شعر و سرود می‌خواندند، از پیشرفت‌های خود در آموزش و خوانش می‌گفتند. بزرگسالان از سهم شایسته پیشگذشتگان این خانواده رئیس نامدار وادی وخش سیدالله جرایف و آموزگار خدمت نشانده‌ده این وادی عزیزه بدلوا حکایت می‌کردند. مکتب تحصیلات میانه عمومی رقم 47 جماعت دهاتی تاجیک‌آباد ناحیه وخش امروز با مناسبت 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان از جانب یکی از صاحبکاران وطنی و یکی از جوانان وطن دوست و میهن‌پرست یکی از جوانان سخاوتمند کشور جرایف دوران مظفرویچ ساخته به استفاده داده شد. مکتب مذکور از 2 بینای اساسی از 400 جای نشست که امکان می‌دهد 800 نفر طلبه در این مکتب در 2 بخش تحصیل نمایند و از یک کتابخانه و کتابخانه الکترونی از انبار و از مرکز گرمدهی عبارت می باشد که امکان فراخ را برای خوانندگان فراهم می آورد. در این جماعت دهات بیبی و بابای دوران جرایف، سعدالله جرایف و عزیزه دولتوا
хизмати шоён карданд. бинобар сабабҳои хизматҳои шоёни Саъдулло Ҷураев хусусан ин ҷамоати деҳотро ба номи Саъдулло Ҷураев дар гузашта мондаанд ва имрӯз чуноне ки мебинед мактаби мазкур ба номи бибии Даврон Ҷураев Азиза Бадалова номгузор шудааст. ба ин маросими бошукӯҳ ҳама фарзандону наберагони ин хонадони бузург омода буданд. онҳо пешрафтҳои ин диёрро пешрафти худ медонанд, зеро дар ин макон бузургони онҳо падару модари хонадонашон дар ободии ин диёр хидматҳои беназир анҷом доданд. фарзандони онҳо дар ин макон ба воя расиданд ва имрӯз фарзандони онҳо чун давомдиҳандагони ободкориҳои вахш ба мардуми ин сарзамин дасти мадад дароз кардаанд. иҷозат диҳед ҳар яки шуморо бо маросими кушодашавии муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 47 ноҳияи вахш вилояти Хатлон ба номи аллочи маърифи халқи Тоҷикистон Бадалова Азизахон аз номи худам ва авлоди Ҷураевҳо хайрмақдам гӯям. албатта ба шарофати сиёсати хиратмандонаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат раиси ҳизби халқии демократии Тоҷикистон президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон мо имрӯз дар давлати соҳибистиқлол ором озод ва рушдёфта истода зиндагонӣ мекунем. барои авлоди мо имрӯз рӯзи муҳим аст. сохта ба истифода супоридани таълимгоҳ ин пеш аз ҳама эҳтиром гузоштан ба анъанаҳои аҷдодиамон, боз доштани хотири бобо ва бибии бузургам ки нақшашон дар ободонии вахшзамин назаррас аст мебошад. хусусан ман имрӯз ифтихор аз он дорам ки ҳамчун набираи аввалин зани коргар дар сарзамини вахш бонуи маърифатпарвар нахусти зан роҳбар дар мактаби миёна ва инсони наҷибу накӯкор Азизахон Бадалова саҳме гирифта метавонам. албатта бо дастгирии ҳукумати ноҳияи вахш ва бевосита халқи вахшзамин имкон дод ки орзуи дерinaи мо имрӯз амалӣ шавад. ман аз фурсат истифода бурда пеш аз ҳама ба халқи маҳаллӣ ба ҳокимияти ноҳия, ҳукумати иҷроии ҳизби халқии демократӣ дар ноҳияи вахш ба ҳамкорон сохмончиҳо барои дастгирии ин лоиҳаи муҳим арзи сипос мекунам. солҳо мегузаранд, зиндагӣ дигар мешавад. ба туфайли талошҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон ободӣ дар шаҳру деҳоти кишвар бо суръат пеш меравад. дар ин кори хайр саҳми соҳибкорон ва мардони хайрандеши тоҷик низ хеле зиёд аст. яке аз онҳо Даврон Ҷураев аст ки дар макони фаъолиятҳои бобову бибияш дар ин минтақа корҳои шоиста анҷом дода ва чандин нақшаҳои дигар рӯи даст дорад. номи қаҳрамонони вахш Саъдулло Ҷураев ва Азиза Бадалова ба ҳиммати ин қабилмардон ва хостаҳои мардуми маҳал дар саҳифаҳои таърихи мамлакат барои абад сабт хоҳад шуд.